እዚ ኣብ ላዕሊ ትሪእዎ ዘለኹም ኣቶ ተስፋይ ዝበሃል ኤርትራዊ ኣብ ካምፓላ ከባቢ ሜንጎ ኸኣ ይቕመጥ ሓደ ግዜ ከም መብዛሕትና ብኽልተ እግሩ ናብዝን ናብትን ክብል ዝውዕል ዝነበረ ጻዕራም ሰብ እዩ ኣቶ ተስፋይ ሓደ መዓልቲ ግን ከም ቅጽበት ኩሉ ነገር ተቐይርዎ ድሕሪ ዝወረዶ ዘሰቅቕ ሓደጋ ክልተ እግሩ ካብ ልዕሊ ብርኩ ተቖሪፀን ኣብዚ ግዜ እዚ ኣቶ ተስፋይ ብሓገዝ ዓረብያ ይንቀሳቐስ ኣሎ እቲ ዘደንጹ ግን እዚ ይኮነን በአንጻር እቲ ዝወረዶ ስንክልና ኣቶ ተስፋይ ዝጎደሎ ወላ ሓደ ነገር የለን ዝያዳ ምናልባት ሰብ حقي يكون نزارب دول خبلني خير جن زيادة مسون كل كيانة ثمانات يحمل برتعي زخونا نجر كأخو لو خمس خيلك نمرة أمينية مالك سلده من كوها تمسجن فاتره حقوس هو تدحل نجهو قد مسوي ساعات حمشت تنسيو مقبي يسرح جزو يتسري نفسه يحتسب من كسقات أكلات يجبر عراتو ينتصف كابزن لعلق بعلو زكايدا دكان كفيتو ننفسه خوينو بيتسوبي طور اسك حجي تمليسنا نفسنا نحتتا كندي كاباتنا اينا نقوه تنسينا عراتنا ننصف بعلنا مقبنا نسرح نفسنا خيلنا كابسب كي تتصبنا ننبر اتو تسفاي اقارو برقت سينواني حبو قنا يسانا اتوم ملوت عنا قللنا قللت نقرات زي نقبر انتاينا خنا مخلي سلام